۾ رهندو آ. هتي ناهي؟ نه، پهريان هتي رهندو هيو، ڀت ڀت سان گڏ هئي اسان جي. پوء هتي مان توهان کي جڏهن پهريون پڇا ڪيم، توهان اڳ ۾ نه پيا ٻڌايو ته هتي ناهي بابا. پهريان توهان هڪڙي ڳالهه تي بيهو نه پيا نه، توهان چيو پيا ته گامون به آصف به. بابا ته گامون آصف هڪڙي ئي ڳالهه آهي نه، هڪڙو ماڻهو آهي نه يار، ڇو ڀلا تون سمجهين ڇو نٿو، تون ڇو ڇتو ڪيو اٿي؟ هاڻي ٿو چوين ته ڀئي مان کي خبر ناهي، اهو هتو جيڪي لڏي ويو آهي فلاڻا. لڏي ويو آهي، جوهر ۾ الائي ڪاٿي ويٺو. ماڻهو الائي ڇا يار. دماغ آ ڏاڍا. پوء باقي انب نه کائي سگهجي طوطا وٺجي. آپ نه پلي ته ڪتا ٿا ڏين. ڪڪڙ به اٿو ڪڪڙ؟ نه آهن ڪڪڙ، طوطا آهن. هن ۾ طوطا هوندا آهن. اڇا هن ۾ ڪڪڙ نه ويندا آهن؟ نه. ڏسان مزوري وري ڪم ڪرن ٿا الائي نٿا ڪرن. آيو آ ڇا وري؟ جائي ڊرائي آيو آ. ها. سائين او ٽائلس به ڏور ڦٽي ڪئي سئي. ها. ٽائلس به ڦٽي ڪئي سئي. اري يار ابا ڙي قهر ڪري ڇڏيو مان ايڏا خرچ لک ڪري مان جاء وٺي پلاٽ ورتو هي. اري اري ڇا ٿو ڪري اري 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 قرآن ته جي ٻاڙا بڏي ڀائي شهر ۾ نه پاڻي گهڻو آڻي پٽ گهڻو آڻي پاڻي پاڻي الائي هاڻي سرن کي پاڻي گپ لڳي پيو هجي ٿئي سر معنيٰ سميٽ ته بيندي آلي آهي نه ابا احمد کي مان هوڏي سران جيڪي پيون آهن اهي کڻائي اچان ٿو اچان ٿو مان موٽي. او با او با سرا مون اڳ وري ائين کڻي ٿو ڇو؟ هي ڪهڙيون وٺي آيو آهيان؟ ها؟ هي ڪهڙيون ڀيليون سرا وٺي آيو آهيان، ڪنيون وٺي آيو آهيان. ان کان ڀلو آهي ته ڪچون وٺي ڪري بس ڪچون هڻايان. هي ڪهڙيون سرا؟ سائين سائين ڇڏيو توهان ڇڏيو اڳي گرمي اسان کي تڳايو وري خرچ ٿي ويا آهن الاهي بابا پڪيون سرا اهي ئي آهن جي اهڙيون ئي ملنديون آهن پڪيون. ههڙيون هي سرا هنن کي چوندا آهن؟ باقي ڇا آهي پٿر آهن؟ هي ته بابا ڀيليون ڪنيون آهن. اهو ئي سمجهايان پيو. ٿورو هيئن ٿي. هي وري ٻيو آيو. ٿورو هيئن ٿي مان چوانس پيو. ابا ابا رکو. هيئن ڪندي نه هي چتيون لهي ٿي وڃن. مان هن کي چيم هتي سران ڀليون اٿئي ۽ مان وري هن کي صلاح ڏني جيڪو هي جيڪو پريون جيڪو ڏسين ٿو نه ڪنڊ جيڪي ڪنڊ هاڻي هيڏو جو هيئن دڪان ڪڍيا اٿئي اس لڳندو. اس ته لازمي آهي. مان چوان پيو اها ڪنڊ پٽرائي ڪري وري هيئن ٿورو سڌو ڪرائي ٽيڙ ڪرائيندا صحيح نه. بيهو ته بيهو ته بريڪ ته ڏيو. جاء ٺارايان ٿو مان، خرچ ڪيان ٿو مان. ڏسو هاڻي فرمائش ڪيو ٿا توهان ڇو؟ لکن جي خرچ ڪري ٿو خرچ ڪري ٿو ها. بابا هاڻي جيڪڏهن پنجن ڪو خرچ ڪندو آهي پنجن کان صلاح وٺندو آهي. ضروري آهي. مطلب هي پلاٽ ورتو آهي لک روپيه لکن جي. يار ورتي آهي پنجن کان ڇا مان ڏهن کان ورتي آهي ڀلا ضرورت آهي مون کي وٺڻ جي. ڇت وري ائين هيٺ اٿس پاسا مٿي اٿس هاڻي برسات ڪاڏي ڇت وڌي ڪاٿي آهي اڃا هن جا آهرا پاڙي جا اسان مطلب اسان جو فرض آهي نه ماڻهن کي ڏسڻ تون مڃي يا نه مڃي. فرض ڪهڙو تون نماز پڙهين ٿو فرض تنهنجو فرض ٿو پورو ڪري ابا مان ڏهن ماڻهن کان صلاح وٺي پوء ڪم هلايو آهي اتي. جيڪي اهو هي سامهون ڏسين ٿو ٽيئر هاڻي اهو مٿي ويندي جنهن مهل ٽيئر هيئن رکندو ته پرائي ۾ لڳندس نه. هاڻي اهو مستري انڌو آهي اهو جيڪو بيٺو ٺاهي ٿو پيو اهو نٿي پوي. مان جو ڪم آهي توکي صلاح ڏيڻ نه. ابا تون صلاح نه ڪري مهرباني توهان ٻئي جيڪو آهي وري توهان جي مهرباني مان کي صلاح نه ڏيو. هي ڏسين ٿو هن تي سيمينٽ به نه لڳندي. مان چيومانس هن کان ڪچون وٺي آ. اڙي پڪي آ بابا سيمينٽ ڇو نه لڳندي تر ٿيندي آلي ٿيندي نه سيمينٽ ڇو نه لڳندي. صحيح نه آهي خرچ ڪيترو ڪري ٿو سيمينٽ 1000 روپيه ٻوري لڳي. بابا نه لڳيس لڳيس باهه جو تان جو متان ڇا جاء ۾. صلاح ڪريان ٿو مير کان وٺي آ. سائين صلاح ڪيان مان ڪو رشتو ڪيان ٿو ڪو مان سڱ ٿو وٺان تان صلاح ڪيان. اڙي ڏهه چوان ٿو ماڻهن سان مان وڏي ٺيڪيدار سان وڏي مان انهن سان. اسان پاڙي جا آهيون اسان سان به صلاح ڪري واري وجهرائي ٿي جيڪي چيڪي بيڪي ميتي وجهي ٿي نه ٻوهار ٻوهار مان زيفون وٺندو زيفون اينديون ته پوء اهي ته معنيٰ ڌوڙ اڏي ڇڏي ٿي. روپيون سرون ڪيئن آنديون اٿئي؟ جاء ٺهي وئي آ هاڻي توهان اچي ڪري ڏٺو آ زيفان ٻوهاري ڏنيون. اڙي فرش هڻائيندم هن کي جيڪو آ سو مان هيٺو سنگ مرمر ڪرائيندم. سنگ مرمر ڇا؟ سنگ مرمر فرش معنيٰ ائين اهو ٽائلس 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 والس اهو. ٽائلس نه پوء اهو ٽائلس ۽ والس جڏهن ايترو ڄٽ کي خبر به ناهي جڳهه ٺهرائي ٿو اسان جا انجنيئر. بابا اهو مستري کي خبر آ ان چيو هو نه اهو الائي ڇا ڏسي پيو اهو هڻندا هوندا. اسان ڳوٺ جا پڙهيل لکيل ماڻهو آهيون چڱا مڙس آهيون تون ڪم سي ڪم پڇا ته ڪرين ها. هيڏي ڇا ٿو ڏسين چپل چورائي آيو ڇا تنهنجا. ته مان ڏسان ٿو اهي پئسا کاڌو آندي هتي جڳهه. چوري ڪئي آهي مان ڌاڙو هنيو ۾ مڪارم هليو پنهنجو اڙي بابا مان کي نوڪري هئي. ڇا سان مڪارم هليو؟ تئي سان تيل سان اڙي بابا. تئي ۾ تيل ڪيئن لڳندو آهي؟ هيڏي تڪ ته سائين ڇو ٿا تنگ ڪيو. هو ته گيهه لڳندو نه. ها گيهه مان پئسا هلا جو تيل استعمال ڪندا آهن. هيڏي بابا مان زمين جا ٻجري به کپايا هئا يار. نه پوءِ تون غريب جي ٻار شهر ۾ لڏي ڇو ويٺي هتي معنيٰ سٺي جڳهه ٺهرائي ويهين. هتي به توهان جي ريس آ معنيٰ جو مان ٻهراڙي مان اچي ڪري شهر ۾ جاء وٺي هتي به ٻار رهندا هتي به گرمي ۾ اسان کي اهو آ نه اسان صلاح نه ڪئي. صلاح اڙي توهان منهنجا ڀائيوار آهيو ڇا يار؟ صحيح صلاح ڪيا. ڪاوڙ نه ڪر نه تون. ڪاوڙ يار توهان معنيٰ نه هو ته سيرا ڀليون ٿي هو ته ڪنڊ نڪتي پئي ٿي. جيڪو هينئر وارو جيڪو سيٽ وارو ڪيو اٿس. نه مان ان کي ڊاهيان مان جيڪا هينئر سيٽ آ نه ان کي ڌڪو ڏئي ڊاهيانس ته مزورن کي 10 رپيا 20 رپيا ٻيا ڏئي ڪري ڌڪو ڏيان. باهه لڳي توهان جو ڪهڙو ڪم. بابا بارش جو ته سوچو ئي نه. بارش ڇا جي بارش؟ بارش ايندي پاڻي ڪاڏي ويندو؟ ها ڇا آهي؟ راراز وڃي. ها نه؟ سر مان کي نٿو وڻي. نٿو وڻي توکي؟ نه نه. ها بس توکي وڻي ٿي؟ نه سڀ نٿي وڻي؟ نٿي وڻي. ٻنهي کي ها نه؟ جيڪي ڪنڊ آهي نه اها ڪنڊ آهي. اها توهان ٻئي وڃو انهي ڪنڊ کي ڊاهيو وڃو. ڪرو ها مون ڪر مليس وڃو. هلو. ماڻهو وري چاهيو. مون کي نٿي وڻي نه. چڱا نٿي وڻي توکي نٿي وڻي ان جي لاء مان ٺاهرائي آهي نه اڌ اڌ جاء ۾ هنن جو هن کي نٿي وڻي ڪنڊ وري هن کي نٿي وڻي معنيٰ جيڪا سر دماغ خراب ڪيو اٿئون توکي ڇا نٿو وڻي لهو ڏيٺ سرن تي بيٺو آهي مختاجي وڃ هڪ هنن دماغ خراب ڪيو ٻيو وري تون سر تي چڙهي ٿو بيهين جائي خراب آهي نه ڇا ها يار ڪنڊ ته ڀڳل اٿس الائي جائي چئي ته چڱو پر نه منهنجو آهي ڪم منهنجي مرضي جيڪو به هڻان هنن ٻنهين جو ڪهڙو ڪم يار حد آ ماڻهو وڏي ڏسان مزور وري ڪم ڪرن ٿا هلن ٿا مان ڊارا شري مان آيو آ ڇا وري جائي ڊارا آيو آ ها چيو ٽائلس به ڏور ڦٽي ڪئي اٿئي. ها ٽائلس به ڦٽي ڪئي اٿئي. اري يار ميا ٻار ڪار ڪري ڇڏيو مان ايڏا خرچ لک ڪري مان هتي جاء وٺي پيا نٿو اري اري ڇا ٿو ڪري اري اري قرآن تان جي ٻار آ بده اري ڇا رمي نٿا.